وزیر اعظم، سسپنس اب تک برقرار۔ وزیر اعظم شاہد خاقان عباسی سے خورشید خبراں سݨ سݨ تے مہنگائی جیڑھا کیتی کھڑن۔ انہاں نے حکومت چلدی تاں ایہو نہ وینا، 5 سال عمران خان کوں پورے کرݨ نہ وینا۔ انہیں دا خانہ خراب کر ݙتے ساݙا۔ جیو نیوز یا ایور نیوز جیڑھے ہن ساریاں، بول نیوز ہے، سارے دی جو ہے، پیسے دے چلدے پئن۔ اے ݙیکھو انہیں دے ڈرامے۔ اساں مہنگائی کولوں پٹیندے ہیں، کہیں ویلے کیڑھا وزیر اعظم بݨدا پئے تے کہیں ویلے کیڑھا۔ اے لفافہ صحافی انہاں کوں پیسے ݙے کے سارے ایہو کریندن۔ ٻئے ایݙو ساݙے علاقے دے ودن ہی ہک ݙو صحافی ہے۔ او بگا سے ودے، او جتھاں ہووے ٻاہر ایں تے ولیمے تے ڳیا ٻیٹھے۔ ہزار ݙو ݙے گھن کولو، جیندی ہووے کوڑ سچی ویڈیو اپݨا دٻی کھڑے۔ او علاقے اپݨے شہر دا بگیاں دا اپݨا ایہو نہیں کرا سڳیا، اڄاں تاݨی پاݨی دا بندوبست نہیں کرا سڳیا۔ ہک نلکا کوئی پراݨا ملیا ہئی، او میں موٹر لا آیا اوندے تے۔ باقی جیڑھے ہن شہر والے سارا ایندا، اے جیڑھا بندہ آوے کوئی سیاسی، اے اپݨا ایہو حافظ طاہر تھی ڳیا، اوندے پچھوں ویندا پئے، کتھائیں ولیمے تے ہووے، اوندا پچھا نپی ودے۔ خواجہ شیراز صاحب آ ونڄے نا، اوندا پچھا نپی ودے۔ اوندا ہزار ݙو ݙتا، اوندی وت تعریف کر ݙیندے۔ بگا صاحب ایویں کم نہیں ہوندے۔ او خواجہ داؤ آوے یا میر بادشاہ آوے، انہیں دے پچھوں ودے ݙینہہ رات۔ اے صحافیاں دا کم اے نہیں ہوندا، توں نیوٹرل رہ۔ باقی جیڑھا نیوٹرل رہ، اے کم نہیں ہوندا جیویں توں کیتی کھڑیں۔ اڳلی ݙیہاڑ او دکان نویں لڳی ہے، اوندا ابتدا تھیندا پیا ہئی۔ اے اپݨا، اے اتوں دعا منگدے ٻیٹھن سارے، اے اتوں ڳاوݨ لا ݙتے دی۔ ایویں صحافیاں دا کم نہیں ہوندا۔ اے اسلامی جہیز ہے، ایݙی بلا ݙاڑھی ہے تیݙی۔ مولوی بندہ ہے، سر تے ٹوپی پائی ودے ہیں۔ آہدن حافظ ہے عصمت صاحب، عصمت صاحب، اے ایویں کم نہیں ہوندا۔ توں اتوں ولا ایہو لا ݙتی، ڳاوݨ لا ݙتی، اݙو دعا منگدے کھڑن۔ ایویں کم نہیں ہوندا۔ بگا صاحب، اللہ دا ناں من، اے جیڑھے کم توں ستری کھڑیں۔ اے ڈیرہ اسماعیل خان کولوں ڈیرہ غازی خان تاݨی کتھائیں ولیمہ ہووے، اے ݙیکھو، اے آیا کھڑا ہوسی۔ 50، 60 نال تصویر چھک کھڑے نے اپݨی۔ اے کم نہیں ہوندے، ٻئے صحافی ودن، مرید عباس کھوکھر ودے، او دانی ٹی وی والا ودے۔ او انہیں دے کم اے تاں کونی، جیڑھے توں کم کیتی کھڑیں۔ اتھاں آ ونڄ ساݙے علاقے، میں اگر تیکوں ݙا نہیں آندا تاں میں تیکوں سمجھیندا کیویں ویڈیو بݨیندی ہے۔ ایویں صحافیاں دے کم نہیں ہوندے، کتھائیں ڈیݨی ڈنا کے ایہو کھیݙدا کھڑیں، کتھائیں میچ کھیݙدا کھڑیں، اے صحافیاں دے کم نہیں ہوندے۔ بندے دا پتر بݨ ونڄ، اللہ تیکوں ہدایت ݙیوے، مولوی بندہ ہے، اساں دا سیٹ تھی ونڄ۔ بالکل۔ اے ڳاوݨ ماوݨ اے چھوڑ ݙتے کر اے لاوݨ۔ جیڑھے دعا دے اتے توں ڳاوݨ لا کھڑیں، اللہ تیکوں ہدایت ݙیوے۔ ٹھیک ہے، مہربانی۔